مهينو ڪتيء جو آيو آيو. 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 جاڳڻ جو ڪيو سايو. ها جاڳڻ جو ڪيو سايو. واري جاوان بلهاري جاوان. واري واري جاوان بلهاري جاوان. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. اوم نمو ڀڳوتي واسوديواي. اوم نمو ڀڳوتي واسوديواي. اوم نمو ڀڳوتي واسوديواي. اڌياء يارهون، ڪلها راڪشسڻيء جو اڌار. راجا پرٿو مهرشي نارد کان پڇڻ لڳو ته هي منيراج! توهان ڪارڪت مهيني جي ورت رکڻ جو اتم ڦل ٻڌايو آهي. هاڻي ڪرپا ڪري شري تلسيء جي ورت رکڻ جو مهاتم ٻڌايو. اڳي ڪنهن تلسيء جي پوڄا مان ڦل پاتو هجي، سو به خلاصو ڪري ٻڌايو. مون کي ٻڌڻ جي ڏاڍي سڪ آهي. مهرشي نارد چوڻ لڳا ته هي راجن! آڳاٽي سمي ۾ سهجاچل پروت تي ڪبيرپور نالي هڪڙو شهر هو. اتي ڌرم دت نالي هڪڙو ڌرماتما براهمڻ رهندو هو. اهو اوم نمو ڀڳوتي واسوديواي، اوم نمو. ڀڳوتي واسوديواي. اوم نمو ڀڳوتي واسوديواي انهيء منتر سان شري وشنو ڀڳوان جي پوڄا ڪندو هو. سدا آئي وئي اتٿيء جو آدر ستڪار ۽ سيوا به ڪندو هو. هڪ ڀيري ڪارڪت واري مهيني ۾ اهو براهمڻ ڌرم دت شري ڀڳوان جي پوڄا ڪرڻ لاء ديو مندر ۾ ويو. اتي پريم سان پوڄا ڪيائين. جڏهن پاٺ پوڄا پورو ڪري گهر ڏانهن موٽيو پئي ته واٽ تي ڪلها نالي هڪڙي راڪشسڻ ڏٺائين. انهيء کي ڏسي ڏاڍو دهلجي ويو. پر تنهن هوندي به دل کي ڌيرج ڏئي 12 اکرن وارو منتر اوم نمو ڀڳوتي واسوديواي، اوم نمو ڀڳوتي واسوديواي، اوم نمو ڀڳوتي واسوديواي اهو منتر پڙهي هن راڪشسڻ کي تلسي جل ۽ گنگا جل جو ڇنڊو هنيائين ته اها راڪشسڻ شانت چت ٿي وئي. هن جا پورو جنم جا پاپ ناس ٿي ويا ۽ براهمڻ ڌرم دت کي هٿ جوڙي چوڻ لڳي ته هي براهمڻ ديوتا! ڪرپا ڪري ٻڌايو ته منهنجو اڌار ڪيئن ٿيندو؟ براهمڻ ڌرم دت چيس ته هي راڪشسڻ! پهريائين تون مون کي پنهنجي پوربلي جنم جي ڪهاڻي ٻڌاء. تنهن تي راڪشسڻ چوڻ لڳي ته هي برهمڻ ديوتا! مان پوربلي جنم ۾ سوراشٽر نگر ۾ ڀڪشڪ نالي براهمڻ جي استري هيس. منهنجو نردئي سڀاء اهڙو ته ڪٺور هو جو پتيء جي آگيا النگهن ڪندي هيس. جيڪي هو چوندو هو ان جي ابتڙ هلندي هيم. مون کان بيزار ٿي نيٺ منهنجي پتيء وڃي ٻي شادي ڪئي، جنهن جو حسد ۽ ساڙو مان سهي نه سگهيس ۽ ڳچيء ۾ نوڙي وجهي ڦاهي کائي آپگهات ڪيم. جم جا دوت مون کي هڪ مها ڀيانڪ ڪنڊن واري رستي کان يم لوڪ ڏانهن وٺي ڌرم راج وٽ آيا. جنهن چتر گپت کي گهرايو. چترگپت وهي ڪڍي واچيو ۽ حڪم ڏنائين ته هن کي سوئر جي جوڻ ڏيوس. هري رام. انهيء طرح مان گهڻيون ئي نيچ جوڻين ۾ ڀٽڪندي ڀٽڪندي مون کي هيء پريت جي جوڻ ملي آهي. هي براهمڻ ديوتا! هن جوڻ ۾ مون کي هينئر تلسي ۽ گنگا جل لڳڻ ڪري منهنجا سڀيئي پاپ ناس ٿي ويا آهن. هاڻي ڪرپا ڪري اهڙو ڪو اپاء ٻڌايو جيئن منهنجو اڌار ٿئي. تڏهن ته سنتن چيو آهي ته هي پيارا! هن مانشا ديهيء کي پائي ان پرماتما جو سمرن ڀڄن ڪر، نه ته انت ويلي پڇتائي ائين چوندين ته ڇا؟ ته هاء ڙي هاء مون ڪجهه نه ڪيو، هاء ڙي هاء مان ڪجهه نه ڪيو. ڏسي ڪال کي سر تي روئندي، ڳوڙهن سان منهن پنهنجو ڌوئندي. ڏسي ڪال کي سر تي روئندي، ڳوڙهن سان منهن پنهنجو ڌوئندي. پنهنجي زبان سان پاڻ ئي چوندي، هاء ڙي هاء مان ڪجهه نه ڪيو، هاء ڙي هاء مان ڪجهه نه ڪيو، هاء ڙي هاء مان ڪجهه نه ڪيو. هلندا وٺي توکي ڪنڌ کان جهلي، چوندئي اتي حساب تون ڏي. هلندا وٺي توکي ڪنڌ کان جهلي، چوندئي اتي حساب تون ڏي. ليکا تنهنجا ڪڍندا گڏي، پوء ڪين سهي سگهندين ڌڪ يم جا. چتڙ لائي ڇڏيندئي چم جا، وري به ڳوڙها ڳاڙي تون غم جا. چوندين هاء ڙي ڪجهه نه ڪيو، هاء ڙي هاء مان ڪجهه نه ڪيو، هاء ڙي هاء مان ڪجهه نه ڪيو. جي چاهين مان دک نه ڏسان ۽ چوراسيء کان ڀي بچان، جي چاهين مان دک نه ڏسان ۽ چوراسيء کان ڀي بچان، جنم هي مان پنهنجو سڦلو ڪيان، ته جپ تون هي من هريء گووند کي، مرلي ڌر گوپال مڪند کي، متان چوين پوء اتي خاوند کي، ته هاء ڙي هاء مان ڪجهه نه ڪيو، هاء ڙي هاء مان ڪجهه نه ڪيو. ڏسي ڪال کي سر تي روئندي، ڳوڙهن سان منهن پنهنجو ڌوئندي، پنهنجي زبان سان پاڻ ئي چوندي، هاء ڙي هاء مان ڪجهه نه ڪيو، هاء ڙي هاء مان ڪجهه نه ڪيو، هاء ڙي هاء مان ڪجهه نه ڪيو، مان ڪجهه نه ڪيو، مان ڪجهه نه ڪيو، مان ڪجهه نه ڪيو. شري نارد جن چوڻ لڳا ته هي راجا پرٿو! ڌرم دت براهمڻ راڪشسڻ جي پورب جنم جي ڪٿا ٻڌي هن کي چوڻ لڳو ته هي پريتڻ! جيتوڻيڪ تيرٿ، ورت، نيم ۽ دان پڃ ڪرڻ سان جيو جا ٻئي لوڪ سڌرندا آهن. پر جيئن تون هن وقت پريت جوڻ ۾ آهين، تنهن ڪري توکان اهي ڪم ٿي نه سگهندا. هاڻي تنهنجي حال تي رحم کائي مان پنهنجي ڪيل ڪارڪت مهيني جي سنان ورت جو اڌ ڦل ارپڻ ڪيانء ٿو. ائين چئي 12 اکرن وارو منتر اوم نمو ڀڳوتي واسوديواي، اوم نمو ڀڳوتي واسوديواي پڙهي جيئن ڪلها راڪشسڻ تي تلسيء جي جل جو ڇنڊو هنيائين ته هن جي پريت جوڻ بدلجي سندر ديهي ٿي پئي. بولو تلسي ماتا ڪي بولو شري گنگا مئيا ڪي. ڪلها راڪشسڻ پريت جوڻ کان مڪتي پائي ديو ديهي پاتي ۽ براهمڻ جا لک ٿوڙا مڃڻ لڳي. ايتري ۾ ويڪنٺ مان شري ڀڳوان جا پارکد آڪاش مارڳ رستي هڪ مها سندر ومان تي آيا. ان ومان ۾ ڪلها راڪشسڻ کي ويهاريائون ۽ سڌو سرڳ لوڪ ڏانهن وڃڻ لڳا. اهو عجيب اصرار ڏسي ڌرم دت براهمڻ شري ڀڳوان جي پارکدن کان پڇڻ لڳو ته ڪهڙي ڦل ڪري هن کي ويڪنٺ وٺي ٿا وڃو؟ اهي گڻ چوڻ لڳا ته هي براهمڻ! توهان فقط هن کي ڪارڪت مهيني جي سنان جو اڌ ڦل ڏنو آهي، ان ڦل ڪري هن کي سرڳ جي پراپتي ٿي آهي. هي براهمڻ! توهان ته ڪارڪت ۾ ايڪادشيء جو مها پوتر ورت رکيو آهي، تنهن کان سواء تلسيء جي پوڄا ڪري جاڳرتو به ڪيو آهي، تنهن ڪري توهان جو پڃ ته اڻکٽ آهي. توهان ٻئي جنم ۾ سوريه ونشي ڪل ۾ جنم وٺندا ۽ توهان جو نالو جڳت ۾ راجا دشرٿ جي نالي سان پرسڌ ٿيندو. ۽ هيء ڪلها راڪشسڻ ڪيڪئي نالي توهان جي استري ٿيندي. پاڻ پرڀو شري هري نارائڻ توهان جو پٽ ٿي جنم وٺندا ۽ گهڻيون ليلائون ڪندا. ايترو چئي شري ڀڳوان جا پارکد پنهنجي لوڪ ۾ روانا ٿيا. هتي شري پدم پراڻي ڪارڪت مهاتم نالي يارهون اڌياء پورو ٿيو. بولو ڪارڪت ڀڳوان ڪي جئي. شيام سندر ڀڳوان ڪي جئي. اوم جئي ڪارڪت ڀڳوان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو، جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نروان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. مهينو سڄو جو صبح سوير ٿو اٿي ڪري اشنان. سوامي اٿي ڪري اسنان. تن من جا دک دور ٿين سڀ، تن من جا دک دور ٿين سڀ، پائي ديا جو دان. سوامي جئي ڪار ڪرت ڀڳوان. نام دان سان ٺهي وڃي ٿو. بگڙيل ڀاڳ مهان. سوامي بگڙيل ڀاڳ مهان. سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، پائي سو آتم گيان. سوامي جئي ڪار. شو شنڪر ۽ پاروتيء جو پٽ آهين بلوان. سوامي پٽ آهين بلوان. ناس ڪيو هو تارڪا. تارڪاسر کي ناس ڪيو هو تارڪاسر کي پنهنجو وڌايو شان. سوامي جئڪار ڪت ڀڳوان. رشي مني ۽ ديو سڀيئي ڌارين تنهنجو ڌيان. سوامي ڌارين تنهنجو ڌيان. تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا. تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا. ڪن تنهنجو گڻ گان. سوامي جئڪار ڪت ڀڳوان. جل ۾ واسو ديو ڪري سڀ. ڪن تنهنجو سنمان. سوامي ڪن تنهنجو سنمان. مهينو سڄو ڀڳتن لاء ڄڻ ٿي. مهينو سڄو ڀڳتن لاء ڄڻ ٿي. جڳ ۾ پارس سمان. سوامي جئڪار ڪت ڀڳوان. صبح شام جو ڪري آرتي. هٿ جوڙي انسان. سوامي هٿ جوڙي انسان. هن تي داتا پاڻ اداسي. ان تي داتا پاڻ اداسي. مهر ڪري مهربان. سوامي جئڪار ڪت ڀڳوان. اوم جئڪار ڪت ڀڳوان. سوامي جئڪار ڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو. جيڪو تنهنجو ورت رکي ٿو. پائي پد نروان. سوامي جئڪار ڪت ڀڳوان. اوم جئڪار ڪت ڀڳوان. اوم جئڪار ڪت ڀڳوان. بولو ڪارڪت ڀڳوان ڪي جئي. شام سندر ڀڳوان ڪي جئي.